ذاکرین علمائے کرام مجلس پاک سے خطاب فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ من اول دنیا الی فنائہا ومن الآخرۃ الی بقائہا۔ والحمد للہ علی کل نعمت، واستغفر اللہ ربی واتوب الیہ برحمتک یا رحمن یا رحیم۔ مل کے بلند صلوات۔ بسم اللہ، بے بسم اللہ، بسم اللہ، بے کتاب بسم اللہ، بسم اللہ، بے حجاب بسم اللہ، بسم اللہ، بے عظمت بسم اللہ، بسم اللہ، بے کتاب بسم اللہ، بسم اللہ، بے ظہور بسم اللہ، بسم اللہ، بے نور بسم اللہ، بسم اللہ، بے ظہور بسم اللہ، بے بسم اللہ ہو یا علی، بے بسم اللہ ہو یا علی، یا ہو یا من ہو لا ہو الا ہو الحی القیوم۔ افضل الاعمال امتی انتظار فرج۔ مالک پاک دے نورانی ظہور تعجیل واسطے سینے جتنا طاقت ہے بلند صلوات۔ سر سادات دے در تے ٹیکم، سئے درجات دی مالک تھئیاں۔ سر سادات دے در تے ٹیکم، سئے درجات دی مالک تھئیاں۔ ملکہ کائنات پاک فضہ سیݨ دے حوالے نال، سر سادات دے در تے ٹیکم، سئے درجات دی مالک تھئیاں۔ میں ہک حبش دی ملکہ ہم، اڄ کائنات دی مالک تھئیاں۔ چندر تے سورج میݙے گھر دے، ݙینہہ تے رات دی مالک تھئیاں۔ ملک الموت وی میݙی مندے، موت حیات دی مالک تھئیاں۔ کوݨ آہدا ہے جو شاہی چھوڑ کے میݙی قسمت ستی پئی اے؟ کوݨ آہدا ہے جو شاہی چھوڑ کے میݙی قسمت ستی پئی اے؟ جیں تخت تے ہے دنیا مردی، اتھے میری جتی پئی اے۔ زندگی اندر، زندگی اندر۔ کوݨ آہدا ہے جو شاہی چھوڑ کے میری قسمت ستی پئی اے؟ جیں تخت تے ہے دنیا مردی، اتھے میری جتی پئی اے۔ مولا سلامت رکھے۔ 13 رجب دے حوالے نال ݙو چار جملے تے ہک جملہ مصائب دا۔ بابا جی، حضرت آدم دا پتلا 6000 سال ہکے راہ تے پیا رہیا۔ 6000 سال۔ اس دے نالوں، چوراہے دے نالوں فرشتیاں دا گزر ہوندا ہئی، مگر حکم کوئی نہیں سجدے دا۔ 6000 سال حضرت آدم دا پتلا پیا رہیا، فرشتے نالوں گزردے رہے، ملائکہ نالوں گزردے رہے، سجدہ کسے نہ کیتا۔ 6000 سال بعد اللہ نے اس دے وچ روح داخل کیتی تاں حکم ہویا فرشتیاں کوں، اللہ پیا آہدے میں ایندے وچ روح داخل کیتی ہے، ایکوں سجدہ کرو۔ جنہاں سجدہ کیتا او افضل بݨ ڳئے، جنہاں نہ کیتا او شیطان بݨ ڳئے۔ حضرت ابراہیم توں گھن کے حضرت عیسیٰ تک، حضرت ابراہیم توں گھن کے حضرت عیسیٰ تک 52,000 نبی گزرے۔ حضرت ابراہیم خانہ کعبہ بݨایا، حضرت ابراہیم توں گھن کے حضرت عیسیٰ تک 52,000 نبی گزرے۔ کسے نبی نہیں خانہ کعبہ کوں سجدہ کیتا، کسے نبی نے اللہ دے گھر کوں سجدہ نہیں کیتا۔ حضرت ابراہیم توں گھن کے حضرت عیسیٰ تک کہیں نبی نے خانہ کعبہ کوں سجدہ نہیں کیتا۔ 52,000 نبی گزرے۔ جس وقت 13 رجب آئی اے، آواز الہی اے، محمد، میں خانہ کعبہ اچ روح بݨ کے پیا آنا، انہاں کوں آکھ سجدہ کرو۔ کعبہ تاں قابل سجود بݨے جس وقت اس دے وچ علی ہے۔ 52,000 نبی گزرے، کسے کوں حکم نہیں ہویا جو کعبے کوں سجدہ کرو۔ 13 رجب دی رات علی کعبے چ آئے، حکم ہویا سجدہ کرو۔ سجدہ علی دی وجہ۔ مالک آئے خانہ کعبہ دے وچ، لمبا نہیں میں پڑھنا چاہندا۔ جس وقت رسول خدا ڳئے، شہنشاہ پاک مولا علی بادشاہ سرکار کوں ہتھاں تے چایا، سامݨے عوام آئی، پچھا، یا رسول اللہ، شکلاں کیندی ہے؟ تے رسول خدا ہتھاں تے چا کے آئے، تے جبریل آ ڳئے، جبریل پیا آہدے، اللہ پیا آہدے، ایندا چہرہ میرا چہرہ، ایندی زبان میری زبان، ایندیاں اکھیاں میری اکھیاں، ایندیاں اکھیاں میری اکھیاں، ایندے ہتھ میرے ہتھ۔ رسول خدا پریشان ہوئے، تے رسول خدا آہدن، یا اللہ، سارا توں پیا بݨدیں۔ تے اللہ پیا آہدے، یا رسول اللہ، ایندا خون تیرا خون، ایندی روح تیری روح، ایندی ہݙیاں تیری ہݙیاں۔ مولا علی شہنشاہ پاک دے چہرے تے مسکراہٹ آئی ہے۔ جبریل آہدے، یا علی، مسکراندے کیوں ہو؟ تے مولا آہدے، مسکراواں نہ تاں کیوں نہ مسکراواں؟ آئے ہوئے چند دیواراں تھئین، ادھا آہدے میں واں، رسول اللہ، ادھا آہدے میں واں۔ او آہدے ادھا میں واں، رسول آہدے ادھا میں واں۔ اے چند دیواراں تھئین۔ ادھا اللہ آہدے میں ہاں، ادھا رسول آہدے میں ہاں۔ مولا شہنشاہ پاک گھر ہے، تاں مدینے دے وچ، مکہ دے وچ ابو جہل کنے ہک سانپ ہوندا ہئی، نانگ ہوندا ہئی، اوندا ناں ہئی معیار الولد، یعنی ولدیت ݙسݨ والا، اصل پیو ݙسݨ والا۔ تاں اوں مکے دے وچ ایہو نانگ پالا ہویا ہئی، اس دا ناں ہئی معیار الولد۔ جیڑھا کوئی ٻچہ پیدا تھیویا، اس ویڑھے دے وچ او نانگ چھوڑ ݙیندا ہئی۔ جے کوئی نانگ لڑ ونڄیا تاں آہدن اے حرامی ہے، اگر نہ لڑیا تاں آہدن اے حلالی ہے۔ جس وقت مولا شہنشاہ پاک گھر دے وچ ویڑھے چ ہن، ستے ہوئے ہن، تاں بابا جی ابو جہل گزرا، بوہا کھولا، تاں او معیار الولد سانپ چھوڑ ݙتا۔ نانگ چھوڑا۔ جس وقت آئے، نانگ دے ݙو حصے ہن، نانگ دے ݙو حصے چا کے رسول خدا دے ڳئے، یا رسول اللہ، اساں مکے دے وچ رواج بݨایا ہویا ہئی جو حلالی کوݨ ہے، حرامی کوݨ ہے، اس دی پہچاݨ واسطے اساں سانپ پیدا کیتا ہویا ہئی، اساں سانپ پیدا کیتا ہئی جو حلالی کوݨ ہے، حرامی کوݨ ہے۔ یا رسول اللہ، ساکوں اس دا حساب ݙیو، تہاݙے سوتر، تہاݙے بھرا ساݙے سانپ دے ݙو حصے کر ݙتن، اساکوں ہݨ کیویں پتہ لڳسی کوݨ حلالی ہے، کوݨ حرامی ہے؟ رسول خدا آہدن، خاموش، تیرے غم وچ تیری ماں ماتم کرے، اڄ توں بعد پتہ نام علی توں لڳسی، کوݨ حلالی ہے، کوݨ حرامی ہے۔ کوݨ حلالی ہے، کوݨ حرامی۔ جلدی اتنی آئی، انہاں محمل کربلا توں گھوڑیاں نال بھڄائے۔ ہکو جملہ۔ ہک مقام ایسا ہے، ہک مقام ایسا ہے، عراق دا شہر حسنیہ۔ جلدی وی ٻہوں آنے، ذاکرین پڑھدن، لیکن اڄ تئیں کوئی سوچا نہیں۔ ذاکرین وی پڑھدن جو 9، 9 میل علی دیاں دھیاں کوں پیدل ٹرائے۔ جس وقت جلدی اتنی آئی تاں ول پیدل کیوں؟ زوار صاحب، عراق دا شہر حسنیہ، جس وقت قافلہ اوں شہر اچ پہنچا، سورج نکلݨ توں 1 گھنٹہ بعد حالت اے ہوئی، پورا قافلہ رک ڳیا۔ شمر بھڄا زچہ در جو بغیرتا، قافلہ کیوں روکی او؟ آہدے قافلہ اس وجہ کنے روکیے، گرمی اتنی ہے، ریت اتنی گرم ہے جو جانور ٹر نہیں سڳدے۔ او آہدے جانور نہیں ٹر سڳدے، علی دیاں دھیاں تاں ٹر سڳدیاں۔ سامعین محترم، جھنڈیر خاندان کے چشم و چراغ قاری القصیدۃ بحر المصائب جناب ملک غضنفر عباس جھنڈیر اور ان کے بعد ملک کے نامور ذاکر سید الذاکرین شہنشاہ قصائد و مصائب۔